والسلام على من لا نبي بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله. ولقد خلقنا الإنسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين. پیسرییں دیوانانی تہا ہما صفتانی و ہیل و عادتانی گپ بوگا ات کہ مومنانی کامیابی ءِ دلیل و سبب و نشانی انت۔ ادا مومنانا آیانی اصل و بنیاد ءِ گورا یک توجہے و دلگوشی دیگا۔ آ اشیں، ولقد خلقنا الانسان۔ حقیقت خبر اشیں کہ ما انسان ءَ را پیدا فرمائتا، اللہ رب العزت فرمائے، من سلالة من طین۔ ما انسان ءَ را پیدا کرتا چہ یک خاکی خلاصہ ءَ۔ مفسرانی گوشگ انت کہ خاک چہ زمین ءِ کلیں کش و گوراں زورگ بیت و پدا ہمے خاک جمع جوڑ کنگ و خلاصہ کنگ و پرنچی جوڑ کنگ بوتا و یک چیزے کنگ۔ ہمے یکیں چیز بوتا انسان ءِ بنیاد۔ و اے پیما ہمے انسان کہ اگر تو بچارئے کہ کامیابیں مؤمنے و اے شریں ہیل و عادتی مانا، یا ہما انسان کہ چہ اے ہیل و عادتاں آرا ہچی گون نی، اے تمامیں انسانانی بنیاد ہمش۔ ولقد خلقنا الانسان من سلالة من طین۔ قرآن کریم ءِ دگہ جا انسان ءِ چہ خاکا پیدائش و آئی پیدائش ءِ پیم و ترتیب گیشتر بیان کنگ بوتا۔ ادا سورہ مؤمنون ءِ ہما آیتانی تسلسل۔ ادا ہمے اندازہ اشارہ انت کہ اے کلیں انسان بیہ و بنیادا چہ ہمے خاکا پیدا کنگ بیت۔ پدا اللہ رب العزت وتی یک نظامی مطابقا، اللہ مرضی و پسند مطابقا، ثم جعلناه نطفة۔ اللہ فرمان کن، پدا ہمے انسان کہ بنیادی چہ یک سرشتگیں ہاکی انت، پدا بازیں مراحلی گوازینگا و رند ای یک ترمپے آپ جوڑ بیت۔ ترمپے آپ جوڑ بوگا و رند پدا اے آپ دگہ انسانی وجود تہا ایر بیت۔ و ہمودا پدا اے آدگہ مراحل آئی طے بنت کہ ہما دیمتر آیت تہا پدا اشانی تشریح و تعبیر ہم ہست انت کہ ہمے نطفہ کہ آ وتی جاگہ مخصوصین کہ پر آئی اللہ جوڑ کرتا ہمودا ایر بیت، ہمودا پدا اے نطفہ رنگ بدل کنان۔ اول چی بی؟ علقہ، یک بستگیں آپ یا بستگیں خونے کہ ما شما بلوچی ءَ گپڑ ہم گوشنی، ما خونے کہ بدی تو بز بی۔ پدا چی بی؟ اللہ ءِ حکم ءَ ہمے تنک و تہاریں جاہا بغیر ایشی کہ کسے بگندی کہ اودا چے بوگا ایں، ہمے گپڑیں خون چنڈے گوشت جوڑ۔ پدا ہمے گوشت چنڈک ہڈے جوڑ بی۔ چہ معنی ایشی کہ پدا اللہ رب العزت ہما وجود ءِ تہا انسان ءِ ہڈان گیشی۔ چہ آئی و رند ہڈ ءِ سرا گوشت ءِ پوشے، پوست و رگ و ریشگ و تمام چیز جوڑ۔ اے انسان، ادا بچار کہ چہ خاکا جوڑ بوتگیں اے انسان ءِ اے مرحلہ گوزگانی تہا کہ آ یک انسانی اندام ءِ تہا یک کسانکیں جاگہی ءِ تہا زندگیں، ہمودا آرا ساہ مان، ہمودا سریت، ہمودا ہدیت، ہمودا گریت۔ چہ اودا اللہ فرمانے کہ اخرجکم من بطون امہاتکم، اے اللہ انت کہ شمارا چہ شمئے ماتانی بطن و آیانی وجودا در، اللہ شمارا در۔ بغیر اللہ توفیق و مہربانی در آیگ آسان نہ بیت۔ اور اے بچار کہ ہمے انسان کہ رندا ممکن ہے کسی قد و برزی 7 فٹ بہ بی، کسی 5 بی، کسی کمتر، کسی گیشتر، زنڈی چنکدر بی، آئی اے جسم ءِ تہا اعضاء و جوارح پیدائش ءِ وقت ءَ ہمش انت کہ گون انت، انکسکیں سرگوکے، انکسکیں دست و پاد انت، معمولی انت۔ ہمے پیما آئی وجود ءِ تہ ءَ دل و پک و جگر انت کہ انکسکیں کسان کسان۔ لیکن ہمدا منی وتی چمے چیرا ردان بیت و روت۔ یکے برزیں مردمے بی، یکے زنڈیں مردمے بی، یکے پٹک بی، یکے درمیانی قدے بی۔ فتبارک اللہ احسن الخالقین۔ اور اے بہتر و بے دروریں پیدا کنوکیں اللہ چہ ہر پیمیں عیباں بے عیبیں و انسان۔ گڑا تو ادا توجہ بدے کہ ترا ابتدا یا چہ اے آیتاں اے گوشگ بوت کہ کامیابی گوں ایمان ءَ بستہ، کامیابی گوں ایمان ءَ گرہن داتہ۔ و اگر لوٹے کہ کامیاب ببے، گڑا ایمان ءَ قبول کن، پدا ہما شرائط کہ تو دیستاں، ہما صفت و ہیل و عادت کہ پہ تو بیان بوتاں، آیاں وتی زندگی ءِ تہا بیار۔ گڑا چی بی؟ قد افلح المؤمنون۔ گڑا چی بی؟ قد افلح من تزکی۔ دگہ چی بی؟ قد افلح من زکاها۔ باز آیت اے بنگپ و موضوع سرا۔ چونکہ قرآن کریم رہبر و رہنما و رہشون پہ بنی نوع انسان ءَ، پہ بنی آدم ءَ۔ بنی آدم قرآن ءَ بوانی گڑا زانت کہ اللہ ءِ کلام چی گوشی تو من چی کنے۔ اللہ رب العزت ادا مارا پیش داری کہ او بنی آدم، تو غوث یے، تو بزرگ یے، تو چی یے، چی نہ ہے۔ انسان کہ پد کیت ایں چاگرد ءِ تہا، ادا صورتحال ہمے بی کہ لہتے نام کشی، لہتے بے نام بی، لہتے بے ترپ و بے توار بی، لہتے و یک کوکارے کل دنیا یا درہینی تو پہ لرزگ ءَ دور۔ بلے بنیاد ہمش انت، لقد خلقنا الانسان من سلالۃ۔ کہ تمام انسانانی بنیاد انت۔ و ہمے خاک انت کہ انسان چہ آئی پیدا بوتا و انسان ہمے زمین ءِ حصہ۔ اللہ رب العزت ءَ اول اول سیدنا آدم علیہ الصلوۃ والسلام پہ وتی جندے پسند ءَ، پہ وتی جندے مرضی ءَ، پہ وتی جندے مبارکیں ہما دستاں کہ آئی شان ءِ مطابق ءَ، اللہ فرمائے کہ خلقتہ بیدی، آدم ءَ من پہ وتی دستاں جوڑ کت۔ یعنی اللہ ءِ مخلوقاتانی تہ ءَ انسان مخلوقے کہ آئی پیدائش ءِ معاملہ اللہ ءَ پہ وتی جند ءِ دستاں جوڑ کنگ ءَ را گچین کت۔ و پدا آئی رند اللہ رب العزت اے انسان نسل دیمروی چہ ہمے انسان وتی جند وجود ءَ۔ آدم علیہ السلام چہ خاکا وجود پیدا کن، پدا بی بی حوا چہ آدم علیہ الصلوۃ والسلام جسم جند ءَ در پیدا۔ و پدا ایدگہ انسان چہ ہمے دوئیں مردم۔ وبث منهما رجالا كثيرا ونساء۔ فرمان کہ واتقوا اللہ، ہر معاملہ تہا شما تقوی ءَ وتی ہیل و عادت بکن۔ گڑا شما زانیں کہ اللہ رب العزت ءِ رحمتانی حاصل کنگ چہ پیم آسان۔ ادا پیسرا مومنانی صفت و بود و کمال و صلاحیت بیان بوت۔ و مومنانا پدا اے چیز پیش دارگ بو کہ اے بیچارگیں انسان، تو مومنی ئے یا کافری ئے، تو دوستی ئے یا دشمنی ئے، سیرینی ئے یا کہ وارینی ئے، بادشاہی ئے یا کہ غریب و رعیتی ئے، بنیاد ہاک۔ چہ ہما خاکا پدا اللہ رب العزت پہ مرحلہ ترا پیدا کو، ترمپی آپ۔ ترمپی آپ پدا دگہ انسانی وجود تہا چہ ہمائی خونا اللہ رب العزت رودینت و مزن کرت و پیدا کو دنیا تہا۔ چہ ہما انسان خونا اللہ رب العزت تاں 2 سال اے انسان را رزق و روزی۔ چہ آئی و رند اللہ رب العزت پہ اے انسانا قسمہ قسم وردنی و روزی چیزاں دروازگ پچ۔ تو اے ہم گندے کہ یک تبدیلی انسان سرا کیت کہ گپڑے خون، پدا یک چنڈے گوشت، پدا گوشت ہڈ بوگ، ہڈارا پدا گوشت بر بوگ، پدا اے اندام برابر بوگ، پدا ہڈانی جوڑ بوگ و پدا گوشتانا ہڈانی چیر دیگ، اے رگ، اے اندرونی اعضاء و جوارح و ہما قسم ظاہرا، اے تمام ہمد پیداگ باں، اے تمام ہمد کایاں۔ گڑا اے انسان، اے اللہ ءِ جوڑ کرتگیں نظم و نظام۔ وقتی کہ اللہ ءِ جوڑ کرتگیں نظم و نظام، گڑا تو پدا اے توجہ ہم بدے کہ اللہ ترا گوشی کہ تو مومنی ئے، تو اہل ایمانی ئے۔ گڑا اہل ایمان آرا چی سر ایمان آرگ لوٹ؟ گڑا پدا بیا ہمے خبر سر کہ اللہ اے کلام نازل کرتا تئی رشد و ہدایت خاطر، اللہ وتی رسول دیم داتا پہ تئی رہنمائی و رہشونی خاطر، ترا اللہ اے زندگی داتا پہ ہمے خاطر کہ اے زند روچ قرآن ساہگ چیرا بگوزن و اے زند روچا تئی خدمت پہ ہمے کلام اللہ حکمانی دنیا تہا آیگ و دارگ و تالان کنگ واسطہ۔ زند مقصد ہمیش۔ اے تن و گژن و اے فلان درا امتحانا، اے درا عارضی بیماری کن کہ ایشانی دوا و درمان ہم اللہ رب العزت ترا داتگ۔ اصل مقصد اللہ بندگی، چہ اللہ بندگی غافل و بے حال۔ مرچی مشم دیوان آسر بی۔ دعا انت کہ اللہ تعالی اے دانک و دمانانا چمن و چشماں و چمے مات و پت و کس و عزیز و مہربان استادانی گورا قبول کنات و مئے آخرت توشگ باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.